ایمان اور کفر میں نسبت نہیں کوئی، ایمان اور کفر میں نسبت نہیں کوئی، دنیا ہے رات اور سویرا حسین ہے، دنیا ہے رات اور سویرا حسین ہے۔ انہی جذبات کے ساتھ میں اپنے بھائی جاوید بڑگامی سے ملتمس ہوں کہ یہاں پہ تشریف لا کے ہدیہ گزاری کا شرف حاصل کریں۔ تلز باواز بلند پوری صلوات، بسم اللہ الرحمن الرحیم۔ ون واس نو بوتھ کہین تم بابر یت مجلس مز ذاکر تہ بہت پسکان تہ بہت یہ وچان تو خصوصاً نواق یم لیکھان تو یم پران مے نظم تہ ست نوا تہ مگر ونکس مے وستاد بروہ کن خاص کر نثار بڈگام صاحب بیشتر ذاکر حضرات تہ تو آج تروہ محرم ازک حالات تم تہ پتہ ات کانٹیکسٹس مز مے نوا لیوکھمت بزبان جناب زینب سلام اللہ علیہ۔ نیرن مے شام کن چھم کرہے سلام حسینا، نیرن مے شام کن چھم کرہے سلام حسینا، جگرس مے دود بلہم شیرین کلام حسینا، نیرن مے شام کن چھم کرہے سلام حسینا، جگرس مے دود بلہم شیرین کلام حسینا، تائی چھم کرن مے کتیہ منزل ون چھ باقی، تائی چھم کرن مے کتیہ منزل ون چھ باقی، مرگن مے کورنم روم آرام حسینا، جگرس مے دود بلہم شیرین کلام حسینا، اوسم مے لانہ لیکھت روم قبیل کرونی، اوسم مے لانہ لیکھت روم قبیل کرونی، سورا فلان گرس چھم مینن مے شام حسینا، سورا فلان گرس چھم مینن مے شام حسینا، جگرس مے دود بلہم شیرین کلام حسینا، وصیت سہ بھائی صٲبن قاسم بہ پانہ پارہن، وصیت سہ بھائی صٲبن قاسم بہ پانہ پارہن، منزا دپیوم لاگس شرنو مے درام حسینا، نیرن مے شام کن چھم کرہے سلام حسینا، مظلوم بے کسی مز ڈولام بے کفن چھک، مظلوم بے کسی مز ڈولام بے کفن چھک، للوان سے پان اوسی خیر الانام حسینا، مظلوم بے کسی مز ڈولام بے کفن چھک، للوان سے پان اوسی خیر الانام حسینا، تندل مے ٲس باین گوبرن تو یارنی ہنز، تندل مے ٲس باین گوبرن تو یاورن ہنز، بیمار عابدین چھم ژورم امام حسینا، سورہ مولم مے رویس پردش سبیل کر کوں، سورہ مولم مے رویس پردش سبیل کر کوں، عباس ست مے اوسم ست نسا عام حسینا، گاچھس وچھان نجف کن لایان بہ ناد بابس، گاچھس وچھان نجف کن لایان بہ ناد بابس، یا گوس مدین پیٹھ کان واتن پیام حسینا، پھروان شہر و گامن پارے ژپٲرۍ دِتھ زن، پھروان شہر و گامن پارے ژپٲرۍ دِتھ زن، کھسۍ کھسۍ چھِ لوٗک دارٮ۪ن بٔرۍ بٔرۍ چھِ بام حسینا، نیرُن مے شام کُن چھُم کرہے سلام حسینا، ٲخری شعر سایلا دوٗرِ جاوید سوزان سلام لولٕچ، سایلا دوٗرِ جاوید سوزان سلام لولٕچ، چانٮ۪ن غلامنٕے ہُنٛد سُہ تہِ اکھ غلام حسینا۔